هلو. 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 السلام عليڪم. وعليڪم السلام. روشن ملڪ ڳالهايان پيو، سوشل ورڪر. جي سائين جي. غلام سرور، سوري، غلام ياسين ڳالهائي پيا؟ جي سائين جي، غلام ياسين ڳالهايان ٿو. ها غلام ياسين، اهو ڇا هيو ڪلهه وارو معاملو؟ توهان جي گهرن جي مٿان پوليس چڙهائي ڪئي، ڇو ڪئي؟ اصل ۾ سائين پوليس آيو منهنجي دڪان تي. اڇا، ڇا جو دڪان آهي توهان؟ منهنجو ايجنسي پيٽرول جو دڪان آهي. اڇا. ها، مان کي چئي، مان مان سان گڏ ويٺو به صحيح، مان پاڻي بوتل بوتل پرايومانس. جي سائين. مان بوتل پرايومانس، مان چيو تون ويهه، تنهنجي خدمت ڪيان. جي سائين. اهو به ايندو هيو صوبيدار پاڻ. جي سائين جي. وري پوءِ پڇا ڪه گاڏي ڪي ڦيري آهي، ڊرائيور کي گاڏي ڦيري آهي. جي. چئي ڊرم پيا، اهو ڊرم وجهو هن ۾، اهو ڊرم وجهو، چئي هن ۾ راج ۾. اڇا. ان جي ڪري پوءِ مان چيو ائين ڪيئن راج ۾ ايف I R آهي، تون مون کي ٻڌاءِ ڪنهن جو آهي ڪنهن جو نه آهي. جي جي. ها، مان ائين پڇا ڪيومانس، پوءِ اتي مان سان ڪجهه اهو ڪجهه مان چڙي ويم، ٺيڪ آهي. ان تي ان ان تي پوءِ منهنجو گهر جي ڀيڪ ۾ دڪان هيو، دڪان تي هيم، ان جي گهر جي ڀيڪ ۾ منهنجو ٻا گهر آهي هتي. اڇا. ٺيڪ آهي. جي. اتي ان تي مزاحمت ڪيوسين، ان تي مڙس پوءِ اتي اسان سان وڙهيو به اٿئي. جي. پوءِ اسان ماڻهو اسان پنهنجو هڪڙو ئي ڪونه ڏنوسين، وري اچي گهر ۾ پيو، اسان جا گهرن ۾ جا ٻار کڻي ويو هتان. اڇا. اغوا ڪري، ها، اغوا ڪري لڪائي ويو. توهان کان ڀتو ڀتو پهريون ورتو هو ڇا ڀلا؟ نه سائين. اڇا، شراب وغيره جو اهڙو توهان جي مٿان جيڪو ايف I R ٿيو آهي، هن جي لاءِ توهان ڪا شيءِ ايف I R تي ڪا شيءِ به اسان تي پروف نه آهي، ڪا شيءِ به هجي. اڇا، چئي پيو ڪچو شراب هلائين ٿا، ايف I R جيڪو ٿيو آهي توهان جي مٿان. نه سائين، نه نه، هڪ شهر ماڻهو چون نه. جي جي. اهو به ڪجهه ئي نه آهي، بس ائين شراب جو پول آهي. جنهن مهل ٻار وٺي ويو، جي. اهي چئي پاڻ پيٽرول هلائي ٿو، هيئن ايجنسي جو پرمٽ ڏي. اڇا. ان جي ڪري. اڇا، پيٽرول جي ڪري. يا توهان کان پهريون ڪا شيءِ گهريئين يا اڳ پهريون پوءِ اها شيءِ ڪيئين يا ائين ئي بس گهريو اٿس بس توهان؟ ائين پهريون سائين ڪجهه به ڪونه گهري، ڪڏهن به آيو ڪونه، ائين ايندو هيو، بوتل بوتل پرائيندو هيومانس. اڇا. ڪا شيءِ به نه وٺندو هيو، ڪا شيءِ به. اڇا. جي ها. اهو هاڻي ڇا ٿيو؟ توهان جيڪو ٻار جيڪي گرفتار ٿيا، اهي ڪيئن آزاد ڪيون ڪيئن؟ اسان جا ٻار رات آزاد ڪيون. اسان کي چئي ڌرڻو پٽيوسين ته مان چئي ڪجهه به نه ڪندم. هاڻي صبح جو ٺهراءُ ڪري پوسٽ ڄاڻي ڇڏي، ايف I R ڪري ڇڏي. اڇا. ها. ٻار جيڪي آهن اهي ٿاڻي تي کڻي ويو؟ جي ها. ٿاڻي تي، اتي ٿاڻي تي ئي کڻي ويو؟ ٻار کڻي ويو ٿاڻي تي. اهو جنهن مهل توهان ڏي آيو، ان مهل ئي ٻار توهان جا توهان جي گهر ۾ گهريو يا وري دوباره ريڊ ڪيائين؟ بابا، هڪ چڪر ٻار کڻي ويو، وري ٻار وري کڻي ويو، وري آيو نه. اڇا، جي جي. ها، ٻه ٽي ٻه ٽي گاڏيون وري ڪاهي آيو. اڇا. جي ها، پوليس جي ناجائزي آهي وڏي اسان سان. توهان جي سوشل ورڪر آهيو، توهان سمجهو ٿا اسان جو. تون ملڪ آهي ته ايس پي آفيس ويا؟ ايس پي آفيس ويا اڄ توهان؟ ڇا ٿيو هتان؟ ايس پي آفيس اڄ ويل هئاسين. ايس پي آفيس اڄ چيو توهان وٽ ڊي ايس پي ايندو. جي. ها، ڊي ايس پي ايندو، توهان انڪوائري ڪندو، ڏسندو. انڪوائري رکي ويو آهي؟ ها، ڏسو. ها سائين، هاڻي خبر ڪونه ٿو پوي. هاڻي ان پوسٽ اهڙو لاهي ڇڏيو آهي، 20 ماڻهو تي ڪيس ڪري ڇڏي. اڇا. ها، ائين هاڻي ڪيئن ٿيندو پوءِ سائين؟ ڏسون ٿا، الله ڀلو ڪندو. ٺيڪ آهي سر، وڏي وڏي مهرباني.